السلام عليڪم محمد سٽي مٺو ارباب هالا يا الله رب العالمين نهايت ٻاجهارو مهربان رحم ڪندڙ آهي سلامتي ڏيندڙ امن ڏيندڙ عطا ڪندڙ رزق روزي ڏيندڙ نگهبان وڌائيندڙ آهي يا الله رب العالمين نهايت ٻاجهارو مهربان رحم ڪندڙ آهي. سلامتي ڏيندڙ، امن ڏيندڙ، عطا ڪندڙ، رزق روزي ڏيندڙ، نگهبان وڌائيندڙ آهي. الله رحيم رب ڪريم سگهه وارو قدرت رکندڙ هر مصيبت کان نجات گهران ٿو تون نجات ڏي مشڪل آسان ڪر. يا الله رحيم رب ڪريم سگهه وارو قدرت رکندڙ هر مصيبت کان نجات گهران ٿو تون نجات ڏي مشڪل آسان ڪر. صحت، تندرستي، نعمت هزار عطا ڪر، خوشي، خوشحال، خوشحالي عطا ڪر، يا الله رب العالمين آسودو ڪندڙ، نفعو ڏيندڙ، گهڻو بخش ڪندڙ آهي. يا الله رب العالمين نهايت ٻاجهارو، مهربان، رحم ڪندڙ آهي. سلامتي ڏيندڙ، امن ڏيندڙ، عطا ڪندڙ، رزق روزي ڏيندڙ، نگهبان وڌائيندڙ آهي. يا الله الله رحيم رب ڪريم مون کي پنهنجي فضل، رحمت ۽ قدرت سان صالح پٽ عطا ڪر. پنهنجي طرفان رحمدل، پاڪيزه، پرهيزگار. يا الله رحيم رب ڪريم مون کي پنهنجي فضل، رحمت ۽ قدرت سان صالح پٽ عطا ڪر، پنهنجي طرفان رحمدل، پاڪ باز، پرهيزگار ۽. ماء پيء سان نيڪي ڪندڙ، هٺيلو، جهيڙاڪ ۽ نافرمان نه هجي، ڀاڳ بخت وارو هجي. يا الله رب العالمين خالق، پيدا ڪندڙ، بنائيندڙ، سهڻي صورت ڏيندڙ، تمام مٿانهون عزت ڏيندڙ، عظمت وارو آهي. يا الله رب العالمين نهايت ٻاجهارو، مهربان، رحم ڪندڙ آهي. سلامتي ڏيندڙ، امن ڏيندڙ، عطا ڪندڙ، رزق روزي ڏيندڙ، نگهبان وڌائيندڙ آهي. يا الله رحيم رب ڪريم اسان کي دنيا ۾ ڀلائي ڏي، آخرت ۾ ڀلائي ڏي، تواب، توبه، قبول ڪندڙ آهي. مغفرت ڪندڙ، پيار ڪندڙ، وڏي شان وارو. الله رحيم، رب ڪريم، اسان کي دنيا ۾ ڀلائي ڏي، آخرت ۾ ڀلائي ڏي، تواب، توبه، قبول ڪندڙ آهي، مغفرت ڪندڙ، پيار ڪندڙ، وڏي شان وارو. اول، الاول، الاخر، الظاهر، الباطن، ڀلائي ڪندڙ، نرمي ڪندڙ آهي. يا الله رب العالمين نهايت ٻاجهارو، مهربان، رحم ڪندڙ آهي. سلامتي ڏيندڙ، امن ڏيندڙ، عطا ڪندڙ، رزق روزي ڏيندڙ، نگهبان وڌائيندڙ آهي. يا الله رحيم، رب ڪريم، ٻڌندڙ، ڏسندڙ، لطف ڪندڙ، بردبار، غالب، بخشڻهار. يا الله رحيم رب ڪريم ٻڌندڙ ڏسندڙ لطف ڪندڙ بردبار غالب بخشڻهار جهانن جو پالڻهار رحمتون نعمتون عطا ڪندڙ روزي ڏيندڙ رحم ڪندڙ آهي يا الله رب العالمين نهايت ٻاجهارو مهربان رحم ڪندڙ آهي. سلامتي ڏيندڙ، امن ڏيندڙ، عطا ڪندڙ، رزق روزي ڏيندڙ، نگهبان وڌائي ڏيندڙ آهي. الله رحيم رب ڪريم عبادت جي لائق آهي، اهو ئي وڏائيء جي لائق آهي. الله رحيم رب ڪريم عبادت جي لائق آهي، اهو ئي وڏائي جي لائق آهي. الرحمان الرحيم پالڻهار تون سڀ ڄاڻين ٿو، مٺوء جون آس اميدون پڄاء، مطلب نيڪ مقصد حاصل ٿين. يا الله رب العالمين نهايت ٻاجهارو مهربان رحم ڪندڙ آهي. سلامتي ڏيندڙ، امن ڏيندڙ، عطا ڪندڙ، رزق روزي ڏيندڙ، نگهبان وڌائيندڙ آهي. يا الله رب العالمين شيطان جي شر کان شيطان جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو، تون پناهه ڏي، تون ئي همت توفيق ڏي. يا الله رب العالمين شيطان جي شر کان جاين وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي تون ئي همت توفيق ڏي يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون ئي اسان جو سائين ۽ مددگار آهين تون ئي مدد ڪر يا الله رب العالمين الرحمٰن الرحيم عام ۽ خاص ڏي بيحد رحم ڪندڙ آهي يا الله رب العالمين نهايت ٻاجهارو مهربان رحم ڪندڙ آهي. سلامتي ڏيندڙ، امن ڏيندڙ، عطا ڪندڙ، رزق روزي ڏيندڙ، نگهبان وڌائيندڙ آهي.